شوف عزيز، هذا مشغله صحيح. شوف الاسود قلابه صحيح. شوف عزيز، هذا طلع من الحمام على اساس انها مو زينه. ياخذها وردها حلوين، لا شفطه ولا عفطه. شوف، تعرف شنو الشفطه والعفطه؟ هذا كابس عليه بالهواء لما قايل بس انا، بس الزين يظل زين. عزيز، عزيز شوف، والله من حمام على اساس انهم مو زين، والله راح اردهم الام والابو. شوي خوف الطير الحين، شوي ارتبك، بعد الطير بالوجع. عدري الاسود.